مست ءُ کماریں، گوں نوداں ہواریں کجائے؟ چو گواتے حسابا بہ سیل ءَ تیابا رویں تر ءُ تابا تو کائے۔ کنیں گپ ءُ دیوان کہ سارتیں زمستان جلکشانیں ماکاں چو واریں۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ انوں ما بالی گراب چاراہ ءِ سرا موجود ایں۔ مرچی موسم سک باز وش ءُ دلکش ایں تربت ءِ۔ انوں گرندگا ایں، شنزگا ایں، گروک ہم جنگا ایں۔ ما ادے مھلوک ءَ جست کنیں کہ چچو وھدا چہ پد رمضان المبارک ءِ ماہ ءَ اے وڑیں موسمی آ گندگا آیاں، آیانی موسم ءِ بابت ءَ ہیال ءُ لیکہ چی انت؟ ماکاں چو واشیں، ما قربان تئی نازاں، مئے ارمان بازاں، دل ءِ چیر رازاں بیا کاشیں۔ چمانی پیغام لنٹانی احوالاں بس۔ ترا گوشاں ما۔ جالا ما ہیرگیجا سرجمیں استالاں بس۔ ترا گوشاں۔ الحمدللہ موسم باز وشیں، تربت کیچا گوں پٹ بوگا ایں، چو وقتا پیسرا ما در اتکیں اور بوتگاں۔ نہ ادا روڈے بوتا، نہ شریں چیزے بوتا۔ انوں الحمدللہ کیچ ءِ روڈ جاگہ چیز بنتگاں، موسم ءَ گوں باز پٹ بیگاں۔ اگاں بالفرض عید ءِ وڑ موسم بہ بی گڑا؟ سک باز جوانیں۔ تئی پلان چی بہ کجام جگہ ارادہ کتا؟ یار، کرونا ایں، کرونا ءِ وجہ چہ چونا مردم درت نہ کن، بلے مئے سنگتن گوں زیادہ مل جل کم ایں۔ ما کوشش کنیں ہما مچینن کرونا ءِ وجہ چہ لوگا بنندیں۔ یقیناً من ہمے سما بوگ ءَ مرچی پورا بہشت ٹکرے ہمدا میں اتکا تربتا ایں۔ تو اے موسم انچو مزہ دئیگا ایں، پورا رمضان و عید نزدیکی درا اور بباں اور تقریباً انسان ءِ وتی طبیعت کہ ہستیں سک باز وشنود بی وا۔ تئی ہیال ءَ عید ءِ وڑی اگہ موسم بہ بی گڑا؟ گڑا تو بزاں کہ دو ششے۔ او۔ گڑا پلان تئی چی بنتی؟ کجا ارادہ بنتی تو شکر گا گئی وڑی موسم؟ اچھا، منا چونا وتارا ارادہ نیست ایں تر و تاب۔ باقی ایش کہ ما ہم ہرچی کہ ترگائیں، مئے ترگ، مئے وشی، مئے ہر چیز کہ ہستے وتی مردمانی گوما ایں، تو ما وتی مردمانی گوما کہ بیں، گڑا بزاں مئے درستیں وشی یک جاگہ بنتیں۔ تو ترگا چہ گیشتر ما وتی اہمیت، ما وتی مردمانی گوما ہمراہ بوگ و آنی کرا بوگ گیشتر اہمیت دئیں نسبت ترگا۔ بچا آ چی رپورٹ اینڈا ما گوشیں کہ شما سرکارا چی لوٹ کنگ لوٹے، سرکارا چی چی مطالبہ کنگ لوٹے۔ تو مرچی واجہ ہدا چی چی لوٹ کنے؟ اے موسم بابت تک عید ءِ وڑ بہ بی۔ تو ما واجہ ہدا ءِ کرا ہمے لوٹا کناں، دا اے موسم ءَ دا عید ءِ اولی روچا بگر داں سیمی روچا بداری، بزاں واجہ خدا ءِ رحمت مئے سرا نازل بوتا۔ کہ مئے ملک موسم ماشاءاللہ سک باز زبردست ایں و مئے ملک گوما ایوڑے موسم سک میچ کاں۔ اور تر و تاب، مئے تربت خوبصورتی، تربت روڈ، تربت چوک، تربت پارک، ماشاءاللہ درو خوبصورت آں و آباد آں۔ دو روچ ءَ پیسر من کراچی ءَ بیتگاں، ایوڑیں سسٹم نیست ایں، ایوڑیں موسم نیست ایں و سک باز گرم ایں۔ مئے کرا الحمدللہ رمضان چون گواست، چون شو، ما ہچ معلوم نہ بیتیں۔ انی اے موسم ءِ وجہ ءَ چہ مئے کرا موسم باز زبردست ایں ماشاءاللہ۔ گوشے ما حوالہ دیں کہ ڈنے مسقط ءَ ما بوتگوں سلالہ ءَ، اے موسم من دیتا، ماشاءاللہ مرچیگیں موسم من سک سک بے اندہ پسند ایں۔ مھلوک ءَ ہمے گوشت، تربت ءِ مرچی موسم وش و دلکش انت۔ اے موسم درملک ندارگا کنگا انت۔ اگاں عید ءَ تک اے وڑ موسم بہ بی، بزاں کہ دو شش انت۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ اے موسم بہاریں، چو مست و کماریں، گوں نوداں ہواریں کجائے؟ چو گواتے حسابا بہ سیل ءَ تیابا رویں تر و تابا تو کائے۔ کنیں گپ و دیوان کہ سارتیں زمستان جلکشانیں ماکاں چو واشیں۔ ما قربان تئی نازاں، مئے ارمان بازاں، دل ءِ چیر رازاں بیا کاشیں۔ چمانی پیغام لنٹانی احوالاں بس۔ ترا گوشاں ما۔ جالا ما ہیرگیجا سرجمیں استالاں بس۔ ترا گوشاں ما۔ بے ترا امروز ءَ چی وڑ۔ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔